أعزائي المشاهدين، عزيزاتي المشاهدات، حصتكم اليومية راب نيوز راهي بدات. اليوم جينا باش نطرحوا موضوع، شحال من jeune راح وخلى امه تبكي بالدموع. راح في بوطي خير يقطع الامواج، خير الموت. خوتي يقولوا لي وعلاش؟ زعما يروح باش يضمن l'avenir، حتى وإذا وصل غادي يفوتها تجرجير. mais كاين اللي راح ودار التاويل، دار القلب parce que والديه قلاليل. علاش وكيفاش يحرقوا؟ بزاف اسئله، باش نعرفوا الجواب راه معانا سي بوزيلا. From البحر راني نكلم فيكم، مانيش مبحر، جيت نوصل الاخبار ليكم. السلام عليكم mes frères et mes sœurs، راني نشوف في الصياد يفيريفي في الموتور. عمي الصياد، شحال راه البونيطو؟ على بالي باللي يغلى مين يكون ال mauvais temps، بصح راهي ضلمة والدعوة راهي كلمة، وراني نشوف الناس في البوطي تلعب بالضلمة. انا ماشي صياد، سموني ال guide. تعطيني 10 ملايين معايا نديك بعيد. نبغيهم liquide باش نقلع لك ال vide، نديك بلاد الخير وتولي انسان جديد. اعزائي المشاهدين، هارانا ولينا مع des invités جاو باش يقولوا لينا علاش ال jeune راه يروح يريسكي يقطع البحر في بوطين فيكسي. علاش راه يروح للموت؟ واه باش ياكله الحوت. ياو راني نشوف في الساعة، راكم واجدين جماعة؟ غادي يبدا النقاش، please الصمت في القاعة. انت وانتي كانت عندكم une expérience، علاش تحركتوا كي خممتوا منين جبتوا الفلوس؟ معنا تاني مختص في الظاهرة، غادي يكشف لنا كلش قدام الكاميرا. Vas-y ولاد بلادي، est-ce que راكم ready؟ بما نبدا غادي نديرو شادي بادي، شادي بادي، شادي بادي. قال لي راسي ادي هادي ولا هادي، غادي تبدا بنت بلادي. حرقت في بوطي parce que حبيت نتزوج، حبيتو يكون كي مهند وانا فيه نتفرج. Ça veut pas dire هنا ما كانش رجال، حاشا، désolé، mais في بلادي حسيت روحي مستشا. كرهت وديسيديت نروح لهيه، بعت الذهب اللي كنت دايره باش نتزوج بيه. Alors شا درت؟ كونتاكتيت ال guide، please قلع ال vide، ديني بعيد بعيد وبعيد في وسط البحر قريب الالميريه. تبانيكا ال guide وقال هربوا، طاحوا البورديه. Alors شا ندير؟ طلعت يديا، please عمي ال gardien، وليا جزائريه. شداني مقلع في البوطي، كنت غاية عايشة في بلادي. شداني مقلع في البوطي، كنت غاية عايشة في بلادي. شداني مقلع في البوطي، كنت غاية عايشة في بلادي. هاي انتي على روحك بغيتي الزواج، ماشي سبة اللي على جالها تريسكي. حشمتينا مع مشاهدينا، ومع الضيف الثاني غادي نواصلوا كيما بدينا. جاي نسبيكي باسم الشعب، باسم الشباب، باسم الحراق والحياط. نبدا بسم الله، سمحوا لي لا طولت عليكم. نقول نعيا انا ما نقول، والقرار عند المسؤول. نبدا بال jeune اللي مازال ما عرفش اسرى، jamais شاف الخير ومن جرحه مازال ما برا. كاضب بالحيط يشوف الفوق، هارب من الضيق وعند الحكومة محروق. مريض بال mauvais sang، بحرا يدير، ما عارف ال vrai من ال faux، مقابل l'horizon. حياته ضاعت في لقنات، يدير في les plans، باغي يوصل لل con. كيما هكا jusqu'à quand؟ ماشي con بصح ما لقى عليها وين. نحسن العون، هادي حالة المسكين. اسمع وجاوب انت يا اللي راني عليك، ماذا بيك حل عينيك تشوف الصح اللي يعميك. شكرا ليك، هذا يبقى رايك، كيما كاع الناس انت تاني ما ديتش بايك. شكون اللي باع الطرق؟ داك ال jeune اللي عطاه الخدمي، شكون في القلب ينوض la haine؟ زيد شكون اللي في الكسر دخل باب؟ شكون اللي بالميديتي تاع المير ظهره هرباب؟ ياو ما عرفت شكون في من نرد اللوم، من ال début تا لليوم نقوم ماما مي oui في من نحصل، في المكتوب ولا في الباب؟ وصحاب المال كلش بالمقلوب. مير كيف زي البيت تحسيس يجل رجال في حبس حبس، كاين défaut في ال son، الهضره راهي مقلوبه، انا نظن راح الشو. هيا نديمارو، on n'a pas le temps، c'est bon، moteur ça tourne، هيا اكسيون. نعتذر، هارانا ولينا لحصتكم راب نيوز وليكم مشاهدينا، والان معانا واحد من المحللين غادي يقول لنا الاسباب ويبين الغلطه وين. انا نقول باللي الظاهرة عادية. السبب الاول يرجع للحالة المادية وارتفاع الاسعار والظروف المعيشية والبطالة والفقر والهم والميزيرية، ظهور الطبقية ونقص الميزانية وضعف الايمان بالبلاد والروح الوطنية. يرجع تاني للحس بالمسؤولية ولا الهربة من المشاكل والمعاناة اليومية. ظاهرة صعيبة ما لقيت لهاش تفسير، كثرة الاسباب خلات المشكل يكون كبير. انا مقلعين هي. Niveau كرهت غادي نسلع ونبلع، ريزيرفيت البوطي والاوروبا راني مقلع. الى اللقاء، باي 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 باي. غادي نخرجها طاي طاي، انا سلوقي ناي ناي، ليه نربي la taille. راني داي التمر وداي l'énergie، راكي تسمعي ما غادي نروح والله ما نجي. أعزائي المشاهدين، حصتكم متواصلة من البوطي وال guide و la jeunesse الحاصلة. الروك نشكي وبكي، لا عندك مشكل لا حكيه، رانا هنا باش نسمعوك خويا، قول اللي تبغيه. السلام عليكم، كي راكم دايرين؟ غادي نحكي لكم حكاية السي سمير، في عمره 20 عام، حبس في ال neuvième، مسكين ماشي خدام وعايش غير دعوة الخير. حكاية بدات واحد النهار، خرج بكري من الدار سمير، دار ال retard، ماشي موالف يبقى في الليل. ما تهولت عليه وسقست عليه الجار، قال لها ولدك شفته يتمشى مع عمر، كانوا دايرين sac à dos حاكمين طريق البحر. دعوة فيها اللوش اللوش اللوش، ما حكمها الوسواس وسواس وسواس. سمير مسكين انوش انوش انوش، حرم عليها النعاس النعاس النعاس. سمير حرق في بوطي بوطي بوطي، في بوطي بوطي بوطي، في بوطي بوطي بوطي. والان في ركن قلبي وقلبك عند ال boucher، اللي عقله راه مبوشي واللي قلبه راه متوشي. تقدر تعبر ولا تقول ولا تبكي، كاع les sentiments اللي في الكون فرغهم مرتاح. باغي نروحو انا ومرتي حراقه باش نفوتو شهر العسل في مالاغا. عمري لابسه فستان وراكبه في بوطي، وانا بالبابيون بالفرحه باغي نصوتي. الفكرة جات نهار دفعنا الفيزا وخرج لنا ال refus وبكاو لي مرتي العزيزه. قلت لها مسحي دموعك، راكي مع ديكابريو، نوضي ديري لنا طاجين تاع بطاطا بفليو. خليني ندبر راسي، انا راجل ونص، على جالك عمري نولي يسموني كريستوف كولومبوس. انتي يا rose وانا جاك اللي تبغيه، وهذا البوطي هو التيتانيك اللي نحرقو فيه. Je suis sérieuse، هادي ماشي blague، انا اللي شرطت عليه يا مراقا يا طلاق. قلت له الا تبغيني لاسبانيا تديني، نفوت شهر العسل ولا بيناتنا c'est fini. ما ينجمش يقول لا parce que يعشق فيا. Alors شادر بعت المنقوش والمسكيه باش خلصنا ال guide. في ال début عمري كان خايف، درت له ال courage، نستعرف انا اللي راي تالف. الله غالب حنا درنا demande، وانا الحلم تاعي باش نفيزيتي le monde، وانا نبغي التحواس، le monde ماشي قنتو دوره. سموني الروح يا لو كان تبقى فيا شعره. اعزائي المشاهدين، كما كنتوا تشوفوا معنا حصتكم راب نيوز، واللي كان معاكم انا. نشكر حسن الاستماع خوتي، نشكركم كاع. الى ذاك الحين غادي نديروا اجتماع نهضروا فيه على الموضوع اللي غادي نطرحوه في العدد الجاي باش نتوما تسمعوه. خوتي راسلونا، حنايا نشاوروكم على rapnews@gmail.com.